السلام علیکم گلیں راج، ویڈیو بنائینگا ڈائریکٹ شما واسطہ اپلوڈ کنانی چینل ءَ۔ اے وجہ شما دریائی بتکا آپ آیا۔ چاچا گندے روکا، چمے روکا بتکا ہو۔ چاچا چما لیٹ گرگا روک ویکا۔ دو دانا بتکا۔ آئے زوم بکنا۔ آیا۔ بتک آپا انجوائے کنگایا۔ اور کائکاں اوشتاتگاں، کاشک ماشک کراں۔ دیما کوئی باتلی۔ اور باز وشیں گواتے کشگا، منا و زکامی۔ ہاں، بلے منا گوات شر نہیں، بلے پدا ہم چی بکناں، دگہ حلے و نیست۔ باقی یادگار شما واسطہ کہ ایر کو۔ او ہمیشہ بھئی گوادر شپ ٹیما لانچ ہوٹلی۔ چاہ وراں، آلو چپس، ہمے وڑیں چیز، کافی۔ باقی شوق ہے دریا۔ دریا مست و طوفانی بوجی کے واجہ اللہ ہے نا۔ او بتک بالا۔ بتک کوئی بالا۔ وش نا۔ اے جاگہ گوادر ایں، گوادر گوات در ما نزاناں ما مدام واقعی چہ گوات سک کشی کو۔ گوات دریں واقعی۔ اچھا، ہمے وجہ چہ گوادر گوشاں۔ گوات در یعنی واقعی گوات کشی۔ آپاں بھئی۔ باقی زبردست۔ آپ نزدیک کا پیداکی۔ اللہ قدرت ما برو مارا بوکینی آ بتک آپاں گندے۔ ایش نہ۔ کم کی بستگ تما۔ ہچ نہ کن۔ رب نا۔ ہرچی اللہ بلوٹی ہما وڑ کن۔ گوات در۔ باقی ایش انت کہ ہر کجا ہے اللہ میارے۔ ببخش ما زیادہ ویڈیو اپلوڈ اے واسطہ کت نہ کنی کہ مئے علاقہ تمپا نیٹ باز کمزور ہیں۔ یا ما ایگا گوادر کائیں گڑا مئے نیٹی چیزیں بیمار۔ اور انچو نوں تو زانے ویلوگنگ گڑا دل پروشی۔ ہمے وڑا۔ واہ، وشیں گواتے کشی۔ ہمے گپے۔ گونڈلا مارا گوشیا۔ سک گڑتا۔ او دلی لاپانی۔ باقی ایشی، اے کوشی لاہور ءَ وارتا۔ پمیشکا پارٹی گنوکی۔ باقی وشیں گواتے۔ اللہ میارے ہر کجا سلامت باتے، بلوچ باتے۔ بلوچی سلامت بات اور اسلام سلامت بات۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔